اے ظالم انسان کہ زمین ءِ سرا است، ذمہ داری ادا کنگا، آ ناکام، آ ناکام، صرف دھوکہ، صرف فراڈ۔ و دوشی تک استے مردم منا گوشتا کہ استے ما روڈا بند کنے۔ منا گوشتی تو نزدیکا نہ آئے، بس تو مارا دھوکہ دے گئے۔ لیکن گوادر سے گدروشیا پوائنٹ کے نمائندے عبید اللہ بلوچ کے مطابق بلوچستان کے ساحلی شہر گوادر کے علاقے نیا آباد اور ایئرپورٹ روڈ کے مکینوں نے پانی کی قلت کے خلاف سڑک بند کر کے احتجاج کیا۔ پیاس سے تنگ خواتین اور بچے بھی گھروں سے نکل آئے اور مظاہرے میں شریک ہوئے۔ اس موقع پر جی ڈی اے کے واٹر انجینئر اکبر بلوچ اور سیاسی اور سماجی رہنما زاہد حیدر نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا کہ چونکہ معلوم ہے کہ گوادر آنے، گوادر و بے حساب آپ پیداک ایں، ٹینکر بھی پر رہا، ٹینکی بھی پر رہا، اور گوشی ما آپ دیگا آں، اور وزیر اعلیٰ گوشی ما کروڑوں روپیہ جو سے داتا، بلے عام پبلک آپ رسگا نہیں۔ آئی بنیادی وجوہات چی آں؟ یعنی پورٹ اولڈ سٹی کہ ہرچی ہستے، آئی پورے پورٹ گوشی ما آپ دیگا۔ اے دیما چیزی صرف علاقہ ہستے، جی ڈی اے بہ بی، اور اگر پی ایچ اے جو سے والمین بہ باں، اے تمامیں چیز، اے باقی علاقہ ناکام ایں۔ اے نیاباد کہ مرچی درتکا، اشی درو اسپیریشی مردم، جنین، زالبول، سجے مخلوقات درتکا۔ من بارہا مرچی دو ہفتگا چی برز من تمامیں بالائی افسراں گوں رابطہ کنگا آں، گپا کنگا آں کہ بھئی نیاباد جو سے تنیگی، بلکہ نیاباد نہیں، پوری شہر تنیگی، بلے لیکن جو سے کس ٹس سے مس نہ بیتے۔ اور مرچی مجبوراً مخلوقا جو سے روڈ سرا درتکا اتکا کہ مارا آپ بدے۔ انی تو برو بیا، ہر ہما افسر بیتے جو سے لوگ پہ لوگا دورہ بکن، چار چار ماہ تک مردم آپ رسگا نہیں۔ آخر اے زر کجا روگا، اے دنیا آپ کجا روگا؟ شما وت گوشگا، شمے افسر گوشے کہ آپ ہستے، گڑا آپ ہستے، گڑا کجے؟ پرچہ پبلکا نہ دیتے؟ اے آپ مارا پبلکا رسینگی کہ ما نہ گوشتا برتی ٹینکی اسٹور کنے بدیتے۔ گڑا اے پبلک کہ مرچی درتکا، اے گنوک نہیں درتکا، مرچی تنیگی درتکا۔ بہرحال خدا را پبلکا آپ بدیے، چون مبی زیادہ مسئلہ پیدا بہ بی۔ انشاءاللہ اشانی ایشو ہمیشہ واسطہ حل بی۔ ما دوست پورا 10 روچ ایں، مئے ٹیکنیکل ٹیم سجے ما نیاباد جتا۔ سر، واجہ لاتے شنتو کا مردم گوشن کہ مئے کرا ماہے ماہے آپ نہ آئے گئے۔ سر، کمو مئے ایشو ہستن کہ بچہ مئے لائن دا دو ہم۔ یک کیس ایں دوست مئے جی ڈی نوکیں لائن اور مردم آوتی کنیکشن جتگ۔ 6 ماہ ساری دوست ما اشانا پمفلٹ داتا، اخبار داتا، سجے دوست بارہ بازار فوٹو اسٹیٹ دوست دوست ما کائیں شو مسئلہ نہیں، دگہ اشانی ایشو آوڑے نیست۔ نیاہگا ایں پرچہ زی نیتکا نا۔ زی و ادا بشیر قاسم احمد ایریا والی بچ بیتا، یکیا وال کشتا۔ وال ما مرچی سیٹ کتا، حالانکہ دوشی شیڈول ما زاہد بھائی را داتا، بلے زاہد بھائی چی ایشاں مشورہ نہ کتا، اتکا ہڑتال کتا۔ زاہد بھائی زی اتکا، ما ایشانا مئے آپ بچے، ہڑتال ختم۔ ما گدروشیا ءِ ہستیں نمائندہ حاجی عبید اللہ صاحب ءِ ہستیں باز منت واراں کہ وتی قیمتی وہدا چہ وہد کشت اتک منی ایریا ءِ تہا۔ مرچی من مجبور آں اور منی جنی آدم مجبور بیتگاں۔ تقریباً 3 ماہ ایں مارا آپ دیگا بیگا نے اور من نزاناں ادا فیصلہ کتے کہ جی ڈی آپ چلانی، لیکن جی ڈی ہستے 500 انجینئر، 500 ہستے اسسٹنٹ انجینئر داشتا، لیکن صرف اور صرف یہ تذلیل کنگا انسانیت ءَ۔ مارا دھوکہ دیگا، منا افسوس یہ گپ سرا بیگے کہ پیری کے مچی 4 روچے منی یک کزن وفات بیتا، ما صرف جنازہ داتا، ما پرسا نہ نشتگا، منی مردم منا زرتا، ما شتگا ہستے جی ڈی اے ہستے چیف آفیسر دیما نشتگا اور یہ ہستے یک مردمے داشتا عتیق آ لوٹائینتا اور ہستے مئے مردماں گوں نشتگیں، لیکن افسوس صرف دھوکہ، صرف فراڈ، صرف ہستے ڈرامہ ہے صرف۔ مچی ہستے 10 روچے کہ والانی مسئلہ بیتا، منی میتگ معزز مردم منی ہمراہ بیتگا، ما ہستے سروے کتا، اشان ٹیم مارا گون بیتا، اشان کرا مزدور نہ بیتا، منی معزز مردم ناکو حاجی اسلم وش تا بازار ہستے مزدور زرتا داتا، لیکن پدا بھی ناکام بیتگا ہستے۔ اور منی علاقہ من گون تی چکانی ماتا، منی جندے مات، منی چکانی مات، منی ہیرے سجے منی مات گوار ہستے مجبور ہے کہ درتکگا۔ من گوشاں مرچی اگر اللہ تعالی لاکھ لاکھ شکر ہے کہ اللہ تعالی منی زمین چیرا آپ ایر کتا اور بور آپ آئے گئے۔ اگر بور آپ میت کے نیا آباد ہستے، یہ کرما پر بیتگا ہستے۔ اے اللہ تعالی من لکھ لکھ شکر گراں، لکھ لکھ ہستے ما ہستے اللہ تعالی شکر گراں کہ ہستے اللہ تعالی زمین ءِ توکا اے ظالم انسان کہ زمین ءِ سرا است، ذمہ داری ادا کنگا، آ ناکام، آ ناکام، صرف دھوکہ، صرف فراڈ۔ و دوشی تک استے مردم منا گوشتا کہ استے ما روڈا بند کنے۔ منا گوشتی تو نزدیکا نہ آئے، بس تو مارا دھوکہ دے گئے۔ لیکن من چی بکناں؟ منی دست رسی جی ڈی اے آفیسرانی کرا، جی ڈی اے انجینئرانی کرا استے۔ من رو تی فریاد کناں، اے مارا دھوکہ دے گا۔ دوشی نا مسیت، منی جاگہ اچھے جاگے، استے ایک برکتے جاگہ، بابرکتے جاگے کہ مسجد ہے۔ من پنچے ٹیم مسیت نماز رواں، منی پیر و کماش من گرا کہ آپ چی مسئلے۔ ما گوشاں شپی آپ گئے، 5 ساعت بعد میسج کہ شپی آپ نے۔ یار فراڈ بیگے۔ ما چیف انجینئر فون کنا، بھئی تئی مردم نمائندہ عتیق ہے، چی عتیق نمبر پچے۔ ما جنے جنے عتیق نمبر بندے۔ مچی اسے 10 روچے دا وائر یعنی والانی کرائسس بیتا، یا کدی حل کتگے، اور شن جندے وائس ایرا، شن جندے نمائندے کرا وائس ایرا، وائس تو گوشی کہ میں جی نیا آباد ڈیلی آپ دے گیا۔ آ نشتہ موجود ڈاکٹر زاہد صاحب، آئی استے موبائل توکا وائس ایرا کہ ڈیلی استے نیا آباد آپ دے گیا۔ اگر نیا آباد آپ استے پوری جی ڈی اے ٹیم بے دا، من لوگ و لوگ برانے پیشدارانے، اگر منی ٹانکی آپ منا سزا دے، ہمیں چوک سا سزا دے، من قبول سزا دے ورگے واسطہ۔ منی احتجاج آ وقتی تک ختم نبی کہ منی استے ایریا ٹانکی پر نبا۔ تو گھنٹہ گوشے گھنٹہ نا، 6 گھنٹہ لگی جب تک منی میتگے آپ ٹانکی پر نبا، منی احتجاج جاری ہے، منی مات اور گھر میں سر نشتگا۔ Thank you, thank you.